سلام بینندگان عزیز، برنامه جنبستی اطلاعاتی هفته را از طریق تلویزیون مستقلی صفا برایتان پخش خواهیم کرد. در استودیو من بیک رحمانی. طول این هفته از پارلمان جمهوری تاجیکستان خبر رسید که نمایندگان خلق انتخابات پرزیدنتی را در جمهوری تاجیکستان روز 6 نوامبر سال روان تعیین نمودند. ادامه موضوع از همکارم خداداد زاکری. پارلمان تاجیکستان در مجلس خود اعلام کرد که انتخابات پرزیدنتی 6 نوامبر در روز قانونی اساسی تاجیکستان برگزار خواهد شد. امسال 6 نوامبر به چهارشنبه راست میآید و قرار است که روز استراحت باشد. گفته می شود با قیدگیری نامزدها به مقام پرزیدنتی از 17 سپتامبر آغاز می‌یابد. در این معرکه 8 حزب سیاسی نظیر حزب حاکم خلقی دموکراتی، دو رقیب اساسی آن حزب نهضت اسلامی تاجیکستان و سوسیال دموکراتی که انتظار می رود نامزد یگانه پیشنهاد کنند. همچنین حزب کمونیست که از روی شماره حزب سیوم به حساب می رود و حزب‌های اگراری، سوسیالیست ها، دموکرات ها و حزب اصلاحات اقتصادی شرکت خواهند کرد. رئیس پالاتای پایانی پارلمان شکرجان ظهوروف اظهار نمود که نظام اداره پرزیدنتی در تاجیکستان قابل قبول است. او اظهار امیدواری کرد که انتخابات قریب الوقوع سرور دولت آزادانه و شفاف و به طور دموکراتی برگزار می شود. همچنین معاون رئیس مجلس نمایندگان نظیر غفارова اظهار اطمینان کرد که در انتخابات پیشرو مردم تاجیک نامزد ارزنده را انتخاب خواهد کرد. به اندیشه او با انتخاب امامعلی رحمان در سال 2006 مردم به اشتباه راه نداد. وکیل پارلمان محیدین کبیری دعوت به عمل آورد که انتخابات را می باید طور دایر نمود که فردا سیاستمداران بدون شرم به چشمان همدیگر نگریسته توانند. همچنین رئیس حزب نهضت اسلامی تاجیکستان فشار مأموری و سیاه‌کنی‌ها طریق واسطه اخبار عامه دولتی اظهار نگرانی کرده گفت معلوم نیست این کار با چی می انجامد. ما با رحمت الله ظاهرов رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان که با حزب نهضت اسلامی تاجیکستان اتحادی پیش از انتخاباتی ساخته است گفتگوی تلفنی داشتیم. وی گفت که برای آنها مهم است که به قریب نیم انتخاب کنندگان تاجیک که در بیرون کشور به سر میبرند چگونه شرایط فراهم خواهند کرد. Самый главный сейчас вопрос на повестке дня стоит это о возможности, каким образом, каков порядок участия таджикских трудовых мигрантов, которые сегодня составляют почти 45% всех избирателей Таджикистана, которые находятся в России и в других странах, как они могут участвовать на этих выборах. Поэтому я думаю, что наиболее вероятно, что этот вопрос должен быть разрешен 3 числа. 3 числа председатель Центральной избирательной комиссии по выборам и референдумам Республики Таджикистан Шермуамад Шохгион будет встречаться со всеми председателями партий, представителями Маджлиса Вакилоны Халк областей и города Душанбе, и Союзом молодежи и Федерацией профсоюзов, то есть теми субъектами, которые имеют право выдвижения. Мы думаем, что на этом заседании надо поставить точки над «и» и сделать постановку вопроса по участию трудовых мигрантов в этих избирательном процессе. Именно каким образом, как и сколько избирательных участков будет созданы на территории России и других государств, потому что в соответствии с законом о выборах, конституционным законом о выборах президента Республики Таджикистан, один избирательный участок может создаваться только до 3000 избирателей, в том числе и трудовой миграции. Исходя из этого, Центр избирком и МИД Республики Таджикистан должны на территории России создать значительное количество, а в соответствии с законом это должно быть не менее 600-700 избирательных участков. Но как это будет возможно и осуществлено ли, и дадим ли возможность для трудовых мигрантов, в данном случае правительство Республики Таджикистан сможет ли это обеспечить, вот эти вопросы должны быть обсуждены 3 числа на этом заседании. И за это полную ответственность должна нести Центральная избирательная комиссия по выборам и референдумам Республики Таджикистан. ما معلومات عاید آن که انتخابات پیشی در خارج کشور با اشتراک شهروندان تاجیک چگونه گذشته بود آماده کرده ایم. بر اساس اطلاعات مرکزی انتخابات و رایپرسی تاجیکستان تاکنون تعداد اشتراک کنندگان انتخاباتی امساله در کشور
3 миллион و 900 هزار نفر را تشکیل می‌دهد. 3 سال قبل شماره شرکت کنندگان در انتخابات پارلمانی کشور 3 میلیون و 200 هزار نفر بود. آن زمان مراکز انتخاباتی در 16 کشور و نیز نمایندگی در سازمان ملل متحد بازگردیده بود. در حال حاضر بر اساس گفته‌های عبدالمنان دادویف، رئیس کمیسیون مرکزی انتخاباتی و رایپورسی تاجیکستان، این نهاد در حال آماده‌سازی رویخط نقطه‌های آوازدهی و همچنین رویخط رای دهندگان را معلوم خواهند نمود. اینچنین درباره انتخاب کنندگانی که بیرون از تاجیکستان قرار گرفتند. در رابطه کمیسیون مرکزی انتخابات و رایپورسی تاجیکستان تکیه بر اطلاعاتی که از سوی سازمان‌های رسمی کشور ارائه شده است، تعداد آوازدهندگان خارج از تاجیکستان نزدیک 900 هزار نفر تخمین زدند. از روی تجربه بین‌المللی مراکز آوازدهی باید برای نه کمتر از 3000 انتخاب کنندگان تشکیل گردد و نیز معلوم نیست که چند نقاط رایدهی برای مهاجران مهنتی تاجیکان مقیم روسیه سازمان داده شده است. در خصوص نقاط آوازدهی که قبلا در روسیه برای برگزاری انتخابات تشکیل یافته باشد، معلومات را دسترس نشد. بر اساس معلومات کارشناسان مستقل، 45% رای دهندگان بیرون از تاجیکستان میباشند که اکثریت آنها در روسیه به سر میبرند. در همین حال کارشناسان میگویند که نتیجه های انتخابات تاجیکستان نه فقط از رای دهی شهروندان کشور وابسته است، بلکه از طرز گذرانیدن و حساب کردن نتیجه های انتخابات و موقع قوه‌های خارجی از قبیل چین، اتحاد متحده آمریکا، اتحاد اروپا و روسیه نیز وابسته میباشد. این هفته در جمهوری تاجیکستان چاره‌بینی‌های مختلف سیاسی برگزار گردید که یکی از آنها تشکیل نمودن کنسپت اتحاد نیروهای اصلاح‌خواه تاجیکستان که از حزب‌های سیاسی حزب نهضت اسلامی تاجیکستان و حزب سیاست دموکراسی تاجیکستان و همچنین شخصان سرشناس کشور تشکیل نموده بودند. پیشنهاد گردید که این یک نوآوری کامل در سیاست تاجیکستان در 20 سال اخیر میباشد. گزارش همکارانمان از این موضوع. 24 августи соли равон дар қароргоҳ ҳизби наҳзати исломии тоҷикистон нишасти ниҳоӣ оид ба консепсияи пеш аз интихоботи бо ҳузури намояндагони ҳизбҳои сиёсӣ, шахсиятҳои маъруфи кишвар ва намояндагони ҷомеаву рӯзноманигорон баргузор гардид. ин консепсияе ки пешниҳод намуд аҳли ҷомеаро бетараф нагузоштааст ва иштироки шахсиятҳое ки дар ин ҷо нишастанд, шахсиятҳое ки онҳо дар тоҷикистон машҳур ҳастанд, ин маънои онро дорад ки яъне ки бетарафии имрӯз чизе ки чандин солҳои пеш вуҷуд надорад. бояд қайд кард ки ин консепсия тури чанд моҳ боз мавриди баррасӣ қарор дошт ва ҳар нафар метавонист фикру андеша ва тағйири иловаҳояшро пешниҳод намояд. дар нишаст тамоми бандҳои консепсия мавриди баҳс гирифта шуд. аз ҷумла бархе аз иштирокдорон ба ҳазф шудани банди нергоҳи барқии обии роғун норизоӣ баён карда, зикри онро зарур меҳисобиданд. банде пайдо шудаст ба номи таъмини пурраи алколии тоҷикистон бо барқ ва гӯё ин банд ҷои онро гирифтааст ки ваъда шуда буд ки дар зарфи 4 сол 2 агрегати гази роғун ба кор дароварда мешавад. ин тағйирот ҷои онро гирифта наметавонад ва ҳадаф аз роғун танҳо ба барқ таъмин кардани тоҷикистон нест ва перспективаҳои аз ин зиёдтарро дар бар мегирад. барои ҳамин ба фикрам нодуруст шудааст ки ҳамон аз мумкин пешниҳодҳо бисёр буда бошанд, вале нодуруст шудааст ки аз инҷа бароварда шудааст, аз матн бароварда шудааст. моҳи июл намояндагони ҳизбҳои сиёсӣ, ҳуқуқдонҳо, коршиносон ва нафарони дигар барои пешниҳоди номзадии ягона ва ширкат дар интихоботи президентӣ гурӯҳе ташкил карда буданд ки баъдан номи иттиҳоди нерӯҳои ислоҳотхоҳи тоҷикистонро гирифт. дар ин консепсия ҳудуди 40 нафар аз ҷумла профессор Иброҳим Усмонов, Раҷаби Мирзо, Ойниҳол Бобоназар ва Султон Ҳаммад, Раҳматулло Зоиров ва дигарон имзо гузоштанд. ба гуфтаи Муҳаммадалӣ Ҳаид, муовини раиси ҳизби наҳзати исломии тоҷикистон, хоҳишмандон метавонанд то таърихи 17 сентябр, яъне рӯзи эълони номзад ба мақоми президентӣ аз сӯи иттиҳоди нерӯҳои ислоҳотхоҳи тоҷикистон ба қароргоҳи ҳизби наҳзати исломии тоҷикистон омада имзо гузоранд. бори нахуст асҳоби ҳатто андешаҳошон гуногун тавонистанд ки ба хотири рушди минбаъдаи давлатдории мо ба як санади хело ҳам муҳим, яъне консепсия дасти ҷамъона имзо гузоранд. мутобиқи ин консепсия муҳлати президентӣ бояд аз 2 давраи 7 сола ба 2 4 сола кам карда, салоҳиятҳои давлатиро байни президент, сарвазир ва парламент аз нав тақсим карда ва роҳбарияти ҳокимияти иҷроия ба зиммаи сарвазир гузошта шавад. дар охири нишаст Ойниҳол Бобоназарова ба ҳозирин барои боварӣ ва имзо дар консепсияи мазкур изҳори миннатдорӣ намуд.
طول این هفته در شهر دوشنبه بخشیده به 100 روز محبس سیاستمدار رنجور زید سیدов فلشماب 100 روز حبس این سیاستمدار برگزار گردید که این عمل از نظر کارمندان حزب حقوق و نهادهای داخل شهر دوشنبه همچون حمله قانونشکنی یعنی میدوباشی عنوان کرده شد که طرفداران فرزندان و پیوندانشان با حکم دادگاهی از روی ماده 460 به جوابگری کشیده شدند. گزارش همکارانمان از برگزاری فلشماب و بازداشت پیوندان زید سیدов. توی ناحیه اسماعیلی سامانی شهر دوشنبه اشتراکچیان فلشماب 100 روز حبس زید سیدов را به میدوباشی از روی ماده 460 کدکس حقوق ویرانکنی مأموری به جوابگری کشید. سودیه نسبت محمود جان قاسمov اعضای گروهی تشکیل کنندگان حزب تاجیکستان نو و 4 پسر و داماد زید سیدov حکم 5 شبانه روز حبس برآورد. حقوقشناسان و کارشناسان مستقل این واکنش مقامات را غیر قانونی، نامناسب و یا بیش از حد ارزیابی کردند. باید گفت که این گونه عملها ایمیج سودهای تاجیکستان را پایان برده، نامستقلی و فرمایشی بودن آنها را نشان می‌دهد. اگر واکنش مقامات حفظ حقوق تاجیکستان نسبت اشتراک کنندگان میتینگ به اجازت در نزد سفارت امریکا را با این قضیه مقایسه کنیم، معلوم می شود تصمیم ها نه موافق قانون بلکه موافق منفعت های گروهی و شخصی منصبداران گرفته می شود. به نظر می رسد که چنین حکم های مغرضانه به آن نگرانیده شده است که جامعه شهروندی و یا شهروندان علاهیده برای رسیدن به عدالت اجتماعی صدا بلند نکنند و این اساس های حقوق و آزادی های فردی را زیر سوال می برد. اما موقع سازمان های بین المللی و سفارت های دولت های اروپایی در تاجیکستان از قبیل ساختارهای سازمان ملل متحد، سازمان امنیت و همکاری اروپا، سفارتخانه ایالات متحده آمریکا، روسیه، آلمان، بریتانیای کبیر و غیره نسبت این پایمالکنی حقوقهای انسان نامعین باقی میماند، در حالی که اینها دعواگران اساسی دموکراسی و آزادی انسان خود را معرفی میکنند. محمود جان قاسمov در اینترویو باز استوی صفا گفت که همچون حقوقشناس به پوچ و بی اساس بودن این عیبدارکنی ها باور دارد و به سودهای زنده بالایی شکایت خواهد برد. اما تا کجا داوران این دادگاه ها به قانون احترام میگذارند سؤال است که جوابش مشکل. این هفته عمرعلی قوتov رهبر گروه مخالفین به نام 24 نیز در سرخط خبرهای یک قسمت رسانه‌ها قرار داشت. مورد به یادآوری است که آقای قوتov نزدیک 10 ماه است که در محبس در امارات عرب قرار دارد. نام برده در صحبت با خبرنگار تلویزیونی صفا اظهار داشت که وقت‌های نزدیک با آزادی خواهد برآمد. سیاستمدار تاجیک که حکومت تاجیکستان استردادش را طلب می‌نماید گفت که از مبارزه سیاسی دست نخواهد کشید. عمرعلی قوتov سروی گروه مخالفین 24 در یک صحبت با خبرنگار استوی صفا با طرفدارانش مراجعت کرده گفته است که او به نزدیکی با آزادی می‌براید. سیاستمدار تاجیک که حکومت جمهوری تاجیکستان می‌خواهد او را به دوشنبه استرداد کند گفته است که او تا حال از مبارزه سیاسی دست نکشیده است. عمرعلی قوتov چند روز است که با نشانه مبارزه علیه غیرقانونی نگاه داشتن او در محبسخانه دبی دست به گروزنشینی زده است. او میگوید که باوری دارم که حکومت سیاسی تاجیکستان برای بازداشتن من یگان حجت جدی در دست ندارد. به همین خاطر من در روزهای نزدیک با آزادی می‌برایم. بار دوم است که موج یگانه تلویزیونی که با زبان تاجیکی در خارج کشور برنامه‌اش را پخش می‌کند از حدود شهر دوشنبه زده شد. اما مسئولین ساحه از جمهوری تاجیکستان این عمل را رد نموده میگویند که این کاری آنها نیست. ادامه موضوع از همکارانمان. در مکتوب نوبتی خود مأموریت ماهواره هاتبر 13 به راهبری استوی صفا خبر داد که موج تلویزیون صفا باز از حدود دوشنبه زده شد. پخش برنامه‌های صفا ساعت 13 وقت مسکو روز 25 آگوست از سر گرفته شد. اما بعد موج‌زنی نوبتی فراهم سازنده مجبور شد خدمت رسانی به تیوی صفا را قطع کند. مراتبه دوم است که موج این تلویزیون در قلمرو تاجیکستان هدف موج‌زن قرار می‌گیرد. از این پیش شروع از 20 آگوست تماشابینان در تاجیکستان از دیدن برنامه‌های صفا محروم شدند. باید گفت که این نقض قانونی اساسی و دیگر قوانین تاجیکستان بوده، همچنین به سندهای بین المللی که تاجیکستان آنها را امضا کرده است مخالف می باشد. از جمله اعلامیه جهانی حقوق بشر، تعهد سازمان امنیت و همکاری اروپا عاید حمایت از جریان آزاد اطلاعات، شرطنامه بین دولت‌های اعضای اتحاد جهانی مخابرات،
ITU و دیگر سندها زیر پا گذاشته شده است. در ماده 19 اعلامیه عمومی حقوق بشر آمده است هر یک انسان به آزادی عقیده و بیان آزادانه آن حق دارد. این حقوق به ممانعت نگاه داشتن عقیده خود آزادانه با هر واسطه و صرف نظر از سرحدات دولتی جستجو، دسترس و انتشار نمودن معلومات و غایه ها را در بر میگیرد. همچنین سند نهایی اتحاد جهانی مخابرات ماده 5A و ماده 45 نظامنامه و بند 15 و 1 رگلامنت علاقه ردایی این اتحاد که عهده‌داری های هر یک دولت عضوش را عاید تأمین و بی‌خطری مخابرات الکترونی را معین می‌کند نادیده گرفته شده است. این عمل را بعضی حامیان آزادی های سخن تروریسم محوروی و یا سپوتنیکوی تروریسم نام بردند. به قول کارشناسان برای موزنی از تجهیزات نظامی تولید چین استفاده شده است. باید گفت که دولت چین در این راه تجربه و تجهیزات‌های زمانه‌ای را داراست. چنانچه ماه اکتبر سال 2009 موجهای تلویزیون NDT-TVI تایوان مورد هدف قرار گرفت. در این کار خبرنگاران بدون مرز چین را منفعت‌دار دانسته دست داشتن این دولت را بعید نمی‌داند. اما مسئولین کمیته تلویزیون و رادیو تاجیکستان به روزنامه‌نگاران گفتند که آنها دسترسی به چنین تجهیزات را ندارند و ضرورت هم برای زدن موج صفا نیست. اگر این حرف مسئولین حقیقت داشته باشد پس یگانه فرضیه این میماند که در حدود تاجیکستان خارجیان آزادانه گشت و گذار نموده با دستگاه‌های چینی موجهای ماهواره‌ها را میزنند. بازداشت مهاجران مینتی در روسیه همانا ادامه دارد. طول این هفته نهادهای داخلی شهر مسکو باز 107 نفر مهاجران مینتی را بازداشت نموده مورد بازپرسی قرار دادند. اما تحقیقات جامعه شناسی تحت عنوان وضعیت مهاجرین در مسکو و حدود آن واقعیت ضد واهمه اساطیر در شهر مسکو برگزار گردید. این موضوع را تحت تحقیق قرار داد. طبق اطلاع ریان نوستی امروز در شعبه‌های کارهای داخلی شهر مسکو 107 نفر شهروندان ازبکستان، آذربایجان، قرقیزستان، ارمنستان، افغانستان، ابخازیا و اوکراین برای برقرار نمودن شخصیت‌هایشان و دست داشتن در قانون‌شکنی قبلی بازداشت شدند. در رفت بازداشت‌شوی کارمندان پلیس روسیه در حدود بازار و 5 فروشگاهی که در کوچه برکلای فعالیت می‌نمایند، مال‌هایی از شرکت‌های نامی جهانی، لباس‌های ورزشی، پای افزاری ورزشی، مال‌های از پوستی تازه دوخته شده و عطریات دریافت گردیده به یگان اجازتنامه و اجرت‌های لازمه فروخته شدند. در این راستا در شخصیت 3 نفر صاحبکاران تحقیقات مأموری آغاز گردیده است. بعد از ظهر 30 آگوست سال روان در پارک فرهنگی فراغتی شهر مسکو تعدادی از فعالان سازمان‌های و اتحادیه‌های غیردولتی گردهمایی اعتراضی را علیه عملکردهای و سیاستگذاری‌های اخیری دولت در مناسبت با مهاجران مهنتی برگزار نمودند. در این معرکه اشتراکچیان با در دست داشتن پرچم و پلاکت‌ها با نوشتجاتی چون زمان عمل پذیرفتی اجرا کنید، در اتحادیه دولت‌های مستقل روادید نیست، بس از کار غلامی، بس از میف و بافته‌ها عاید مهاجرت و غیره در میدان مشاهده میشد. دیمیتری یراخین راهبر برگزار کننده این میتینگ مقصود از راهپیمایی را چنین شرح داد. Цель нашего митинга – привлечь общественное внимание к условиям труда и жизни мигрантов в России. Мы митинг решили провести после того случая в начале этого месяца, когда после облавы на территории складов Черкизовского рынка были задержаны более 600 мигрантов, якобы нелегальных, и помещены в палаточный лагерь на территории Гальянова. Впоследствии месяца были большие протесты по этому поводу, антисанитарии, поэтому лагерь закрыли, половину людей в нем содержащихся депортировали во Вьетнам, потому что они больше всех не из Вьетнама были, половину перенесли в лагерь на территории поселка Северная. Вот. Но тем не менее лагеря нет, но облавы продолжаются. Есть в Москве большая проблема с мигрантами и большая проблема с истерией, которую власти через СМИ, через телевизор говорят, что во всем виноваты мигранты, что от них большая преступность. И они говорят об этом, но это заместо того, чтобы решать социальные проблемы. И многие обычные жители Москвы верят этому, к сожалению. И для нас это большая проблема. Мы, когда раздавали листовки, чтобы привлечь людей на митинг, сталкивались с ситуацией, ты даешь москвичу листовку, он морщится и говорит: нет, пускай лучше они уедут
домой. И когда разговариваешь с мигрантом о его проблемах, о том, как его задерживают зарплату, о том, какая она низкая, как он работает по 16 часов в день, о том, что этого не должно быть, получаешь полную поддержку, люди готовы тебя целовать, обнимать, говорить, да, так и есть, надо бороться с этим. Вот. И мы видим, что поддержка есть, но она в основном от мигрантов или от тех людей, которые каждый день вынуждены ездить из Подмосковья в Москву на работу и обратно. Эти люди вот понимают, что такая миграция вынуждена, когда ты вынужден каждый день ездить на работу. А вы каким путем чтобы не было конфликтов между... Я считаю, что проблему это могут решить только сами мигранты, если они хотят, чтобы проблема была решена. Они должны, если хотят изменить что-то, организовываться по месту работы, независимые профсоюзы, совместно с местными жителями, через комитеты местных жителей на местах проживания. Потому что есть такая часто ситуация, что местные жители недовольны ЖЭКом, который одновременно использует мигрантов. Получается, у нас есть ЖЭК, которым недовольны и местные жители, и мигранты за то, что он их так вот эксплуатирует рабским трудом. И вот у них есть общий враг, в борьбе с которым я предлагаю местным жителям и мигрантам объединиться. Мигрантам требовать достойные условия труда и оплаты, социальных гарантий, а местным жителям требовать низких тарифов и достойной работы, которую должен выполнять ЖЭК. У нас есть общие проблемы, общие враги, и мы должны вместе бороться за лучшее будущее. Какое ваше обращение к мигрантам? Какое у меня отношение к мигрантам? Нет, обращение. Обращение к мигрантам. Я хочу сказать, что если вы считаете, что вот условия, в которых вы живете здесь, там, на территории Москвы, Питера или вообще там России, невыносимы для вас больше, то не миритесь с этим. Организуйтесь и боритесь, разговаривайте со своими коллегами по работе, с друзьями, с которыми живете, с родственниками. Что этому нужно положить конец, ищите союзников, потому что они есть среди москвичей. Это проблема общая. Вот, находите эту поддержку и организуйтесь и требуйте своих прав. هر کدام از اعضایان اتحادیه‌ها، مهاجران و شهروندان مسکو ابراز عقیده نموده عملکردهای اخیر مسئولان حکومتی را عاید مهاجران کاری یعنی تشکیل لگرها، بازداشت و استرداد آنها را راه حل منطقی ندانسته همگی را به آن دعوت نمودند که این موضوع را برای کسب قدرت و منافع حزبی خود قرار ندهند. Неправильно. Мигранты не мешают, мигранты просто помогают, и нелегальных мигрантов нету. Например, я гражданин Советского Союза, и Москву я по-прежнему считаю столицей своей родины, потому что мои родители так и считали так же. شعبه اتحادیه بین المللی مهنتکشان روسیه بیانیه را منتشر نموده و در آن آورده است که مسئولان نباید با استفاده از رسانه‌های خبری میان مردم ایجاد ترس و واهمه نموده تمام جرم و جنایت را به گردن مهاجران آویزان نمایند. باید عرض شود که تمام قضیه بازداشت و تشکیل خیمه زندانها را یک برنامه پیش از انتخاباتی منصبداران همچون ابزار سیاسی عنوان نموده سرپوش گذاشته به مشکلات اصلی جامعه کشور روسیه و ناعهده برای آنها در این زمینه عنوان نمودند. باید مردم را از وضعیت و حال و احوال واقعی مهاجران آگاه نموده و آنها را باید درک کرد که واقعیت امر آمدن مهاجران این نیازمندی بود اقتصادی است که تمام عالم امروز را فرا گرفته است، نه تنها این مردم را. ابراز شده است در این بیانیه. در ادامه این اظهارات آمده است مشکلات ایجاد شده توسط نیروی کاری غیرقانونی را نمیتوان حل کرد تا زمانی که یک سازمان عادلانه کار به وجود آید و نتایج آن توزیع گردد. اما همه را توسط حرص و با سرمایه به دست میان به دست آمده گل زده جامعه را به سیم‌های کارگران کرایگی، طبقه بورژوازی و بیوروکراتی و رسمیت پرستی، طبقه بندی و جداسازی نمود. خداداد زاکری و شیراز عبدالصالحوف برای خبر. وضع مقاومت‌آمیز و ناآرامی‌ها در کشورهای سوریه و مصر امان ادامه دارد. گزارش همکارم امرالله نظام در این موضوع. کارشناسان امور بین المللی وضعیت سوریه را به مثل آرامش قبل از طوفان معنی داد می‌کنند. خبرگزاری ایترتاس روسیه به نقل از گنادی گیتالوف معاون وزیر امور خارجه این کشور خبر داده گفت هر قطعنامه‌ای که شورای امنیت سازمان ملل متحد برای حمله نظامی علیه سوریه صادر کند روسیه مخالف آن رأی خواهد داد. بنا به اطلاع شبکه خبری العربیه مخالفان سوریه اعلام کردند که رژیم بشار اسد پایگاه‌های نظامی خود را به مؤسسه‌های تعلیمی و دانشگاه‌های عالی این کشور انتقال داده است.
احمد حربا رئیس ائتلاف نیروهای مخالفین آمادگی خود را برای شرکت کردن در حمله‌های نظامی احتمالی بیان داشته گفت که اگر چنین حمله صورت بگیرد میتواند حکومت بشار اسد را سرنگون کند. همزمان شبکه خبری BBC اطلاع داد که مجلس نمایندگان بریتانیای کبیر با 285 رأی مخالف در برابر 272 رأی موافق با طرح حکومت دیوید کامرون مخالفت کرد و روزنامه گاردین این کشور آن را به شکست برنامه‌های باراک اوباما برابر دانست. روزنامه نیویورک تایمز هم در یک گزارش تحلیلی خود نوشته بود که باراک اوباما هنوز دلیل قانع کننده و به مورد درباره استراتژی اقدام نظامی علیه سوریه در دست ندارد و او باید پیش از حمله نظامی به چندین سوالهای دیگر نیز پاسخ پیدا کند. به اطلاع منبع هرچند برای استفاده سلاح‌های کیمیایی باید پاسخ بین المللی داده شود، ولی اوباما با حمله‌های نظامیش چگونه میتواند اثبات کند که بار دیگر در این کشور از سلاح‌های کیمیایی استفاده نمی شود. این در حالی است که صف کشورهایی که مخالف حمله نظامی غرب به سوریه هستند در حال افزایش است و اخیراً آلمان هم به آنها پیوست. در همین حال گفته می شود ناآرامی‌ها در مصر نیز ادامه دارند و تظاهرات مردمی به سرتاسر این کشور هم بار دیگر آغاز گردید. ده‌ها هزار نفر پس از ادای نماز جمعه در مساجد منطقه خود برای سرنگون کردن حکومت موقت که از طریق کودتای نظامی قدرت را صاحب شد دست به تظاهرات زدند. ائتلاف ملی برای حمایت از قانون مصر هم مردم را به تظاهرات عمومی و سرکشی از پرداخت همه گونه خدمت رسانی‌ها دعوت کرد تا از این طریق تواند به حکومت انقلابگران فشار بیارند. رسانه‌های خبری از سر زدن درگیری میان طرفداران محمد مرسی پرزیدنت منتخب مصر و مردم تهجوی نیز خبر دادند، ولی ائتلاف ملی برای حمایت از قانون که این تظاهرات را اداره می‌کند و مصالحت آمیز بودن تظاهرات خود تأکید دارد. مقامات کارهای داخله و ارتش و امنیت مصر هم از دیروز در حال آماده باشی ویژه قرار گرفتند. وزارت کارهای داخلی این کشور نیز امروز هشدار داده گفت در صورت دست درازی به اموال مردم حکومت و ساختارهای جمعیتی هیچ گذشته به اعتراضگران تخلفکار نخواهد کرد و برای پراکنده کردن قانون شکنان از تیرهای جنگی علیه آنها استفاده می‌کند. تظاهرات ده‌ها هزار نفره طرفداران محمد مرسی زمان آغاز شد که ارتش پرزیدنت منتخب را از وظیفه‌اش برکنار کرد و حکومت موقت را تشکیل داد. اعتراضهای سرتاسر مصر که امروز تمام این کشور را فرا گرفته است، ادامه تظاهرات و اعتراضهای بیش از 55 روزه حامیان محمد مرسی می باشند که ارتش به هیچ وجه نتوانسته است اراده مردم را بشکند و آنها را به خانه‌های خود برگرداند. این جمعه برنامه اطلاعاتی هفته را به پایان می‌رسانم. سربلند و خانه آباد باشید.